السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، اساں موجود ہیں جیں ویلے مٹھوان دے نال ہک ٹیوب ویل they اتے، جیڑھا ٹیوب ویل پاݨی، مٹھا پاݨی سپلائی کریندے ساݙے شہر وہوے کوں۔ اور اڄ تریجھی ݙینہوار ہے مسلسل ساکوں اتھائیں آندے ہوئے، اتھائیں کم شروع ہے۔ اور اے او کم ہے جیڑھا ایم این اے حلقہ 189 خواجہ شیراز المحمود صاحب دی توجہ ݙیوائی ہے، سابق سٹی ناظم سردار الطاف اقبال خان کھتران نے، کہ وہوے دے وچ پاݨی دا اکثر و بیشتر بحران رہندے اور واپڈا 30، 32 روپے یونٹ دے حساب نال ساݙے کولوں، بل دے حساب نال ساکوں پیندے ہن، جیڑھا مہینہ تقریباً 5، 5.5 لکھ دے قریب قریب بل آ ویندا ہک ٹیوب ویل the. اور وہوے شہر دے وچ میں ٻہوں دفعہ ݙس چکاں تفصیل نال کہ 1200 تقریباً کم و بیش کنیکشن ہن، انہاں دی 100 فیصد اول تاں وصولی تھیندی نہیں، اگر تھیوے وی سہی تو او اتنی نہیں تھی سڳدی جو اساں اوندا بل ادا کروں۔ اور جیڑھے اتھاں ملازم ہن رکھے ہوئے یا ترٹ بھڄ تھی ویندی ہے، او اخراجات اساں ساݙے قابل برداشت کائنن۔ لہذا شکریہ ایم این اے دا جو انہیں ساکوں جتھوں وی کرائے، جیندے کولوں وی گھن آئن، ساݙے پراجیکٹ واسطے انہیں کم شروع کرا ݙتے، جیڑھا تکمیل دے طرف اپݨے قدم بہ قدم روانہ ہے۔ وہاڑی چوں آئی ہوئی ٹیم اے پلیٹاں، سولر پلیٹاں لیندے پئن، اے فریم انہاں دے تیار تھی ڳئن۔ اور اے سامان شمان سارا پہنچ چکے اتھیں۔ اے جیں ویلے وی وݙا استاد انہاں دا روٹی کھاندا ودے تے شاگرد جیڑھے ہن او کم کار اچ مصروف ہن۔ اساں انہاں کوں آخری اتھیں آن کے آکھے، سوال کیتے فریم ݙیکھݨ دے بعد جو بھئی اے اچی جا ہے، علاقہ اچا ہے کافی، اتھیں اندھاری وی آندی ہے، اتھیں چھویا ہی ہوندے، جیکوں گھمر گھیر سݙیندن سرائیکی اچ، ہوا دا جیکوں واہ جھلوڑا ہی آہدن۔ تساں ساکوں مطمئن کرو جو ساݙے پلیٹ دے اتے او ہوا کیویں کریسی، ایکوں تروڑ تاں نہ سٹیسی۔ انہیں ساکوں ہک سائیڈ دے اتے لا کے ݙکھائن۔ انہیں آکھیا یکے تجربے دے بعد اساں ایں حساب کتاب تے پہنچے ہیں جو وچوں انہیں ہوا دے دباؤ واسطے وقفہ رکھے، خلا رکھن۔ او وی تہاکوں ݙکھیسوں۔ جیڑھی ہوا فرض کرو اوں جا دے اتے دباؤ یا رخ کر کے آندی پئی ہے، انہیں اتھائیں انہاں دے وقفے کیتن۔ او وقفے ایں واسطے کیتے نے جو پہلے تجربیاں کولوں انہیں سبق حاصل کیتے تاکہ مزید نقصان کولوں بچا ونڄے۔ اور انشاءاللہ العزیز اے جیڑھا پاݨی دا بحران وہوے شہر دے وچ ہوندے، ہمیشہ کولوں ہوندے، جیڑھا ورثے اچ ملے، خواہ او گنگ دی صورت اچ اتھائیں پاݨی سپلائی تھیندا یا او کہیں ٹیوب ویل they اتوں پاݨی دی سپلائی تھیندی ہئی، لتڑے دے وچ وی ٹرائی کیتی ڳئی ہے اور چھتریں دے مقام تے وی بور کیتے ڳئے ہن۔ تے او چونکہ او بجلی دے نال انہیں دی محتاجی ہئی، الحمدللہ او محتاجی کولوں بچݨ کیتے اے کم شروع ہے۔ انشاءاللہ العزیز اللہ تعالیٰ وعدے گھاٹے کولوں امان ݙیوے۔ انشاءاللہ اے کل مکمل طور دے اتے جیڑھا پلیٹاں ہن، اے اپݨے فریم دے اتے چھکیاں لڳ ویسن۔ اور اے کم بغیر وقفے دے جاری ہے۔ ایندے وچ مستری مزدور آلی کار چھٹی the time کوئی نہیں۔ بہرحال کھانے واسطے انہیں تھوڑا جیہاں وقت گھدے تے او انشاءاللہ اے کم شروع ہے۔ میرے نال موجود ہن واٹر یوزر کمیٹی دے نائب چیئرمین اور ایکٹیو چیئرمین۔ تے انہاں کوں میں ہمیشہ اے تفصیل انہاں دے کولوں کرویندا رہندا، ݙسیندا، سامعین کوں تہاکوں کولوں ڈھیر معلومات انہاں کولوں ملدن۔ تے نوجوان دے ڳالھیں سݨسو اور انہیں ڳالھیں تے غور کریسو، نال نال عمل وی کریسو۔ اساکوں اے ݙکھاوݨ مقصود ایں واسطے ہوندے اپݨے علاقے والیں کوں تاکہ او باخبر رہون۔ باقی ساکوں ضرورت کائے نہیں ایں ڳالھ دی جو ایم بی آئی اساں آپ خرچوں، سٹینڈ میں کے آپ چا ونڄوں، پٹرول چا کے اتھائیں ونڄوں۔ جو بھئی اے کہیں قسم دی جیڑھی ہے نا ساکوں داد ݙیوݨ دی ضرورت کوئی نہیں ایں ڳالھ دی۔ اے ساݙا حق ہے، اساں آہدے ہیں باخبر رہون علاقے والے جو بھئی کیا تھیندا پئے۔ مزید تفصیل سݨسوں سردار زادہ مفتی سبطین ظفر خان کھتران اور جانی پہچانی علاقے دی شخصیت ہک سال دا عرصہ تھی ڳئے انہیں کوں اتھائیں آئے ہوئن۔ اور میکوں ضرورت کائے نہیں تعارف دی، لیکن ٻہوں پریں پریں کولوں کوئی نویں ساتھی اگر ہن تو حضرت ہوراں کوں ݙیکھ گھنسن، سݨ گھنسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرت جی، مزید تفصیل۔ محترم، تقریباً 8 مہینے، 9 مہینے پہلے میکوں ہک واٹر سپلائی ملی ہئی، جیڑھی نہ واٹر ہئی نہ سپلائی ہئی، اوندے وچ کجھ کائنی ہئی۔ صحیح۔ نہ واٹر ہئی، نہ اوندی واٹر دی سپلائی ہئی، بلکہ صرف ہک ناں ہا، ہک کھوکھلا نظام ہا، جیندے وچ ہر پاسے چیخ و پکار ہئی، آوازاں ہن لوکیں دے، ٻالیں دیاں بلبلاوݨ دیاں، جانوریں دے بلبلاوݨ دیاں، کہیں دے گھر کوئی پاݨی کائنی ہا۔ حتیٰ کہ میں او لوک وی ݙٹھے ہن کہ جنہیں دے گھریں دیاں ٹینکیاں پاݨی نہ ہووݨ دی وجہ کیتے دراڑاں مار چکیاں ہن۔ پاݨی میݙے علاقے اچ کائنی ہا، میݙے شہر اچ کائنی ہا۔ میں جیلے ایں علاقے دے وچ آیاں، حادثاتی طور تے آیاں، اور میں اپݨے ایں آبائی علاقے دے وچ آ کے الحمدللہ میݙے کولوں ایں وقت وی دینی خدمات دے اعتبار نال ترائے مسجداں ہن، ہک دارالافتاء ہے اور مدرسہ وی ہے۔ میں اتھائیں ٻہہ کے آرام سکون دے نال دین دی خدمت کر سڳدا ہمی۔ لیکن میکوں میݙی تعلیم ہک شے دے اتے برانگیختہ کیتے کہ میں پوری دنیا دے وچ ݙیہداں، جتھاں جتھاں وی مسلمان معاشرہ ہے، مسلمان آبادیاں ہن، مسلمان لوک موجود ہن، سویرے نماز دے بعد انہیں دے ٻال اٹھی کے اللہ تے اوندے نبی دی شریعت، اللہ دا قرآن پڑھݨ مساجد دا رخ کریندن، مدارس دا رخ کریندن۔ واحد ہک بدبخت علاقہ ہے میݙا، جتھاں سویرے ٻال اٹھی کے بجائے اللہ دا قرآن پڑھݨ دے کیناں گھل کے پاݨی بھرݨ ویندن۔ اے ڳالھ میݙے دل دے اتے لڳی ہے اور میں اللہ کنے عہد کیتے، یا اللہ توں میکوں ایں کم دے کیتے قبول فرما، اور اپݨی قوم، اپݨی عوام، اپݨے علاقے دے لوکیں دے نال میں اے عہد کیتے کہ میں اے واٹر سپلائی چلیساں۔ میکوں کجھ وی کرݨا پووے، میں ایں واٹر سپلائی کوں ہر حال اچ چلیساں۔ اور الحمدللہ میں فخر دے نال آہداں، میں ٹردا ڳیاں، میݙے دوست میݙے نال ہن، رب دی مدد میݙے نال ہئی، قدم قدم دے اتے میکوں کامیابی ملی ہے۔ بوسیدہ میکوں لائناں ملین، لیکن میں انہیں چوں پاݨی چلائے، بوسیدہ وال ملین، پاݨی چلائے وی، بوسیدہ حال میکوں اندرون شہر دیاں لائناں ملین، وت وی ہر لائن اچ پاݨی پہنچائے وی۔ ݙینہہ رات میݙے دوستیں، میݙے تعلق رکھݨ والے، میݙے نال محبت کرݨ والے، میݙے اتے شفقت کرݨ والے، میݙی سرپرستی کرݨ والے لوکیں میݙے نال اے کیتن۔ اپݨے گھر دے، اپݨی آل اولاد دے کم کار چھوڑ کے علاقے دی خدمت دے کیتے میݙے نال او ٹرین۔ اللہ انہیں دی خدمات کوں قبول فرماوے۔ انہیں دی بدولت اڄ الحمدللہ تساں ݙیہدے پئے وے، ووہوے the water supply solar تھیسی، کہیں دا تصور کائنی ہا، سوچ کائنی ہئی کہیں دی۔ الحمدللہ دعوے نسے کیتے، کم کر ݙکھائے سے۔ اور میں پہلے وی آہداں، میں اڄ وی آہداں کہ ووہوے دے مسائل اور ووہوے دے حقوق حاصل کرݨ دا ݙا میکوں آندے اور انہیں کوں آندے جیڑھے میݙے سرپرستی کریندے پئن۔ اے صرف پاݨی دا مسئلہ ہا۔ اگر اساں ایندے نال، انتہائی پیچیدہ ترین مسئلہ ہا، تہاݙے سامݨے ہا، تہاݙی ٹیم ودی رہ ڳئی ہے۔ کتنیاں پاڑاں ہن، کوئی سوچ نہ سڳدا کیویں پاڑاں تلاش کریسوں۔ ݙینہہ رات ہک کیتے سے۔ سفید ریش ہن حاجی امداد صاحب، سفید ریش ہن چاچا حسین، میݙے والد محترم، اے سارے نال ہن۔ رات دے 1، 1، 2، 2 وڄے تک نال ہن، لیکن الحمدللہ او پاݨی وی چلے۔ اور اساں آکھیا ہا واٹر سپلائی کوں بہتری دی طرف انیسوں۔ ہک بوجھ ہا، ہک ٻہوں وݙا بجلی دا بل ہا، ایں وجہ کیتے اوں بوجھ کوں ہلکا کرݨ دی خاطر، او بل کلیئر کرݨ دی خاطر، عوام کوں مزید بہتری اور مزید پاݨی دی سپلائی بہتر کرݨ دی خاطر اساں اے سوچا ہا کہ ایکوں کیوں نہ سولر انرجی پاور they اتے منتقل کیتا ونڄے۔ ساݙی اوں سوچ کوں، کیونکہ اوندے وچ اخلاص ہا، اللہ تبارک و تعالیٰ نے شرمندہ تعبیر کیتے۔ اڄ تہاݙے سامݨے ہے، لڳیاں ہوئیاں کجھ پلیٹاں تساں اپݨے ناظرین کوں ݙکھیسو، اور انشاءاللہ میں اے انہیں کوں ݙکھا کے ݙسݨ چاہنداں۔ اچھا حضرت جی، اے ڳالھ ہے کہ جیڑھا ݙوجھا ٹیوب ویل بند کھڑے تھیا، اوندے واسطے کوئی کوشش تساں کریسو بھئی او وی سپلائی پاݨی کرݨ واسطے، مطلب، ایں قابل تھی ونڄے؟ جی، ݙیکھیں جی، ݙیکھو جی، ساݙی تقریباً پاݨی دے حوالے نال کمیٹی دے جتنی وی مشاورت ہے یا جتنے وی انہیں دی ہک سوچ اور فکر ہے، اوندے کنے تساں اچھے طریقے نال واقف ہیوے۔ ساݙی ہک سوچ اے ہے کہ پہلے اے کم تھی ونڄے۔ انرجی پاور والا جتنا سسٹم ہے، اوندے اتے منتقل وی تھی ویندے۔ ایندے ارد گرد جیڑھا اڄ اساں ہک چیئرمین صاحب ݙسیندے پئے ہن، حفاظتی باڑ دا انتظام وی تھی ونڄے۔ جیلے اے بور ایندے اتے آ ڳیا، اے نظام بہتر تھی ڳیا، انشاءاللہ العزیز جنگی بنیاد دے اتے فی الفور سارا کم ایہو ہوسی کہ اساں ݙوجھے بور کوں چالو کراؤں، تاکہ اڳوں جیڑھے گرمیاں دا ہک سلسلہ آندا پئے، ساݙے علاقے دے وچ 9 مہینے تک گرمیاں رہندن، اوندے وچ پاݨی دا جیڑھا ہک بحران ہے، او بحران نہ ہووے۔ اگر ݙینہہ سارا ایندے اتے سولر دے اتے اے چلدے اور شام دے ٹائم، پہلی ڳالھ تاں اتھاں وی بجلی ہے، اگر بالفرض و محال ایندے وچ کوئی کمی آندی ہے، کیونکہ اگر اساں ایکوں بند کریندے ہیں، ݙوجھا ساݙے کول ہووے، یا اے ہے جو ݙینہہ کوں وی ݙوہیں چلن، رات کوں وی ݙوہیں چلن، اور اوندے متعلق ہک سوچ ساݙی اے ہے، کیونکہ اے ساݙا ہک تجربہ ہے۔ ساݙے علاقے دے واٹر سپلائی دے وچوں کوئی واٹر سپلائی وی انرجی سولر دے اتے کائنی، لیکن اگر اے کامیاب تھیندے، انشاءاللہ ݙیوݨ والی ذات او رب ہے، ݙیوݨ والی ذات او رب ہے۔ انشاءاللہ اساں اوں بور کوں وی انرجی دے اتے منتقل کروا ݙیسوں۔ باقی اے ناظرین ݙیہدے پئن، پلیٹاں لڳݨ شروع تھی ڳئن، فریم انشاءاللہ پلیٹیں دے نال اے تھیندے آندن۔ ہک ݙو ݙینہہ بعد تساں اتھائیں ݙیکھسو، سارے بزرگ، قوم دے معززین، علاقے دے معززین، ایم این اے صاحب وی انشاءاللہ اتھائیں ہوسن، باقاعدہ ایندا افتتاح وی انشاءاللہ کریسوں اور خوشی دے وچ مٹھائیاں وی تقسیم کریسوں اور اللہ تبارک و تعالیٰ کنے مزید بہتری دیاں دعائیں وی کریسوں۔ شکریہ جی۔ ناظرین، تفصیل نال تساں سݨ گھدے، مفتی صاحب دی ڳالھ سݨ گھدی ہے، تے تساں وی دعا کریسو کہ اللہ تبارک و تعالیٰ ایں مستقل طور تے ایں پاݨی دے مسئلے دا ساݙا جیڑھا حل ہے، ساکوں اللہ تعالیٰ کامیاب کرے۔ تے انشاءاللہ ٻہوں جلد ایندے افتتاح واسطے ایم این اے حلقہ 199 خواجہ شیراز المحمود صاحب، بہت مہربانی، بہت شکریہ جناب دا۔ خواجہ صاحب دے کولو ساݙے وہوے کولو ہک ٹیم ڳئی ہے جیڑھی بجلی دی ٹیرف دے سلسلے وچ ونڄ کرے خواجہ صاحب ہوراں دے نال ملاقات کیتی ہے اور انہیں دفتریں دے وچ وی ڳئے ہن، پتہ نہیں او کیڑھے مراحل دے وچ ہے۔ تے اساں ہارڈ ایریے دے وچ ساݙے بور تھئے کھڑن، اوندے مطابق اساں آہدے ہیں ساݙا بل آوے، تاکہ اساݙے جیڑھے سابقہ قرضے ہن اساں او وی لہاؤں، سرخرو تھیوں۔ تساں دعا کریسو، اساں تہاݙے واسطے دعا کریسوں۔ اڄ دا پروگرام ایجھے ویلے لحظے تک ایہو جتنا، گھنسوں اجازت، اللہ حافظ، السلام علیکم ورحمۃ اللہ۔